ڏيان ٿو يار ڪجهه صبر ڪر نه يار، ڇا ڪجي، انسان ڪم ڪر پئي. اي با خوشي تو تيل کپي، تون ٻڌائي مسئلو کپي يار. منظور، تو خبر ہے؟ ها. ابا جون چار چار گاڏيون بيٺيون هونديون در تي، ڪو مسئلو ئي ڪونه هوندو. سنگت ساٿ جيڪي ايندي کڻي ويندي. پاڻ ڪڏهن ڪنهن کي جواب ڪونه ڏنوسين. اڇا. با وڏو مارو نه، اهو به ائين، ڪنهن کي جواب ڪونه ڏيندو. هڪڙي گاڏي، ٻي گاڏي، ٽي گاڏي. ڀئي يار، حالات اهڙا ٿي ويا جو هاڻي هڪڙي گاڏي به ڪونهي. ڇا ڪري انسان، ڏک سک ايندا رهندا آهن. تو تي به ايندا هوندا ڪڏهن ڪڏهن. تون به گاڏي ڏيندي هوندي ماڻهن کي، سنگت ساٿ کي، هيڏانهن هوڏانهن، ها نه؟ بلڪل صحيح ڳالهه آهي. ڳالهه اها هئي ته آئون تڪڙو ويوس پئي ايمرجنسي سان، ٻڌي. ڪيڏانهن پئي وئين؟ آئون وڃان ٿو مڪلي سول اسپتال. اڇا. يا گاڏي ته مونکي کڻي هل. يار، هي گاڏي منهنجي ڪونهي. آئون بڙي تي آيس ٿورو گهمڻ، پوء ڏٺم گاڏي الائي ڪنهن جي بيٺي، آئون اتي چڙهي ويهي رهيس. يار، گاڏي پنهنجي نه هجي ته ماڻهو چڙهي نه وڃي نه. هي ڪهڙو طريقو آهي؟ هيڏي مون سان جکي هڻائي ڳالهائي، منٿون ڪري. آئون ابا کي منٿون ڪونه ڪريان، هن کي منٿون ڪرڻ پئي. يا هل تي ماڻهو. ها، مري نه، اچان پيو.